سلام پلیں دیوان، ما اتکگیں گاؤں گراؤنڈ ءَ لیب ءُ گوازی ایں۔ لیب ءُ گوازی یک شوقیں چیزے، کسانیں ما گونڈل کہ ہستیں کایاں لیب چاراں، گڑا نشہ ءَ چہ الم دور باں۔ ایشاں بایدیں، اے کھلاڑیاں بایدیں مردم سپورٹ بکناں، آہاں شریں وڑیا کار بکناں۔ مستریں مستریں مردم کہ ہستاں نشتگاں زر ہست، آ اے کھلاڑیاں بیٹ بدیاں، وکٹ بدیاں، بول بدیاں، درائیں اسپورٹاں من گوشاں کمک بکننت۔ فائنل میچ۔ 55 اوڈی فائنل میچ جاری۔ ہفت ہفت۔ ہفت کو فائدہ۔ لیب کنگ ءِ کوشش، بال بیچ۔ نو اوور ہلاسی ءَ ٹوٹل اسکور۔ بال 7 رن ءِ ضرورت۔ 6 بال 7 رن۔ چونکہ اے ٹیم ءِ کیپٹن من آں، منی ٹیم بزنس کرکٹ 11 ایں۔ ما اے ٹورنامنٹ تقریباً 8 تاریخ ءَ ایر کتا، ائید ءَ کمو رند۔ ما کل ٹوٹل 16 ٹیم بوتگیں۔ انوں مرچی دو ٹیم ءَ مطلب کوالیفائی کتا فائنل ءِ واسطہ۔ یکے عطا شاد ڈنوکی جونیئر، یکے منی ٹیم ایں۔ نوں ما اے لیب کتا، ایشی توکا ماشاءاللہ عوام ءَ بھی باز مارا سپورٹ کتا۔ او جس میں کاکا بوتا، مئے وتی کسانیں کسانیں پلیئر بوتگاں، باز سپورٹ کتا مارا ایشاں۔ دومی گپ ایشی، ایشی توکا مئے مطلب دگہ ڈنی دست مان نہیں، ترا مئے وتی جہدیں، وتی کوششیں ما اے ٹورنامنٹ ایر کتا۔ او بقایا مطلب ما اے چیز ایر کتا کہ کسانیں کسانیں مئے نوجواناں مطلب اے چیز نشہ چہ بے وت چہ لیب چارگا بیاں۔ و انشاءاللہ ما گوشیں کہ آئندہ دگہ ٹورنامنٹ انگا ما ایر بکنیں۔ 4 بال 5 رن ضرورت۔ 4 بال 5 رن۔ کمک مارا چوشیں کس نہ کتا۔ وتی قربانی کتا، ذاکرہ تی جیبا چہ زر کتا، ٹیم ٹورنامنٹ چلائینتا، مرچی ہمیشی ماشاءاللہ فائنل میچ شرے وڑیا بھی چلگا۔ عوام بھی اتکگ ماشاءاللہ لیبا شرے وڑیا چارگا۔ مئے جند برحال بس گوشی کرکٹ بھی بھی ونڈے ونڈے نوجوان کاہاں کرکٹ بکناں، نشہ چی بہ بچاں۔